اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، بزرگو، نوجوانو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہن میݙے وسیب دے دوستو، بزرگو، بھراوو؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تہاکوں پتہ ہوسے جو بھئی مہنگائی دا دور ہے، ہر بندہ پریشان ہے، ذہنی طور تے پریشان ہے۔ کیوں؟ آمدنیاں کائنی اتنا، اخراجات زیادہ ہن۔ ہر بندے دے چھوٹے چھوٹے ٻال ہن، انہیں دیاں سکول دیاں فیساں، انہیں دی جتی، کپڑا، کاپیاں، کتاباں، پنسلاں، ہر چیز انہیں دی گھنݨی پوندی ہے، انہیں دا کھاوݨ پیوݨ۔ میں نہیں، ہر بندے دا ایہو حال ہے۔ لہذا پریشان تھیوݨ دی ضرورت کائنی۔ اللہ قادر مطلق ہے، پوری کرݨ والا ہے، لیکن ہمت نہیں ہارݨی۔ آیا کہ اساں ہمت جو ہار ونڄوں، ساکوں کوئی ان تاں نہ ݙیسے۔ ساکوں آپ کوں ہی محنت کرݨی پوسے۔ ایں جہان دے اتے کوئی کوئی کوں نہیں ݙیندا۔ ہمت نہیں ہارݨی صرف۔ روزی دا وارث اللہ ہے۔ جیڑھا بسیج ڳئے، ہمت ہار ڳئے، او رہ ڳئے پچھوں۔ لہذا کوشش کرو، ٹائم ودھا ݙیو محنت دے وچ۔ مثال طور تے تساں اگر کریندے ہاوے 7 گھنٹے کم، 8 گھنٹے کر ݙیو، 9 گھنٹے کر ݙیو، تے انشاءاللہ اللہ پورائی کریسے۔ بقایا حالات پتلن۔ غریبیں دا خیال رکھیا کرو، خاص کر غریبیں دا۔ جیڑھے 700-800 روپیہ ݙیہاڑی چیندے ہن، انہیں دے حالات اوکھے ہن ایں مہنگائی دے دور دے وچ۔ بقایا اونویں ݙٹھا ونڄے تاں ہر بندے دا اپݨا ٹکر پورا ہے، او اپݨے پگھر وچ پورا ہے۔ کیوں؟ جیڑھی ہک چیز ملدی ہئی 100 روپے دی، انہیں ونڄ کھڑائی ہے 180 روپے دی۔ کوئی چیز ہے، دوائیاں والے پاسے ونڄو پئے، 200 روپے دا سیرپ ہا جیڑھا، او کر ݙتے نے 350 روپے دا۔ جیڑھا 350 دا ہا، او 550 روپے دا کر ݙتے نے۔ کھاوݨ پیوݨ والیاں چیزیں اچ ونڄو پئے، کھاد کوں ݙیکھو چا، سپرے کوں ݙیکھو چا، اینی ون روزمرہ دی جو وی اساں چیز گھندوں، او اگر 100 دی ہئی تاں او 150، 200 دی تھی ڳئی ہے۔ سفید پوش واسطے ٻہوں پریشانی ہے۔ او اگر کوئی ہکے شعبے اچ آ ڳئے، مثال طور تے کوئی دکانداری کریندے یا کوئی ٹیچر ہے یا کوئی ڈاکٹر ہے یا کوئی بینک اچ لڳا ہویا ہے، انہیں دی تنخواہیں تاں ہوندیاں فکس۔ تے او ٻہوں پریشان ہن۔ اساں سوچیندے ہاسے پہلے جو بھئی یار انہیں دی ٻدھی لڳی تنخواہ ہے تے اے سکھے ہن۔ مزدور تاں اونویں اوکھا ہے، کیونکہ اوندی ہک ڄہاڑے لڳی، ݙو ڄہاڑے نہ لڳی۔ انہیں دی چلو ٻدھی لڳی ہے، ٻدھی کݙیں لڳ پوندی ہے مزدور دی، کݙیں چھکا لڳ پوندے۔ لیکن جیڑھے فکس تنخواہ والے ہن، او وی اوکھے ہن وہیں دور دے وچ۔ اگر 40,000 روپیہ تنخواہ ہے اوندی، تے اوندے چھی فرد ہن گھر دے، چھی بندے ہن کھاوݨ والے، تاں او اوکھا ہے ہیں مہنگائی دے دور وچ۔ کیا کر سڳدوں؟ اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے، اپݨے وسیع خزانے چوں رزق عطا کرے ساکوں تمام بھراویں کوں۔ پریشان نہیں تھیوݨا، غریبیں دی مدد کرݨی ہے، حوصلے اچ رہݨے۔ ساݙے حوصلہ تروڑݨ نال ساکوں کوئی ݙے نہ ویسے۔ اللہ پاک کرم کریسے۔ شکریہ بھائی جان۔